بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. إن شاء الله تعالى الله سبحانه وتعالى فقد خذ عقيدتك من الكتاب والسنة عقيدهن كقرآن كحديث تفكر أن يكون منج ياز متلوني عقيدات مرت الله سبحانه وتعالى فقد من داسس هنا. يقول المؤلف شروط قبول العمل. شروط قبول العمل سراء تقباينت ያለው من መስፈርቶች ሲሟሉ ነው። شروط يعني መስፈርት قبول العمل عند ስራ አላህ Subhanahu Wa Ta'ala ዘንዳ ተቀባይነት ሊኖረው ዘንዳ ምን ሊያሟላ ይገባል ይላል። 13ኛው ጥያቄ ما هي شروط قبول العمل? እቺ መስፈርት ምንድነች? ስራን ተቀባይነት ሊያገኝ ዘንዳ ያለው መስፈርት ምንድነው ነው? ما هي شروط قبول العمل? አንድ ስራ አላህ Subhanahu Wa Ta'ala ዘንዳ ተቀባይነት ሊኖረው ዘንዳ መስፈርቱ ምንድነው? አልጀዋብ መልሱም شروط قبول العمل ስራ ተቀባይነት ሊያገኝ ዘንዳ ያለው መስፈርት عند الله Subhanahu Wa Ta'ala ዘንዳ ሶስት ነው። አንደኛው የመጀመሪያው الإيمان بالله በአላህ Subhanahu Wa Ta'ala ያመነ መሆን አለበት። ወተውሂድሁ እርሱን ያንዳደረገ መሆን አለበት። ምክንያቱም ሰውየው በአጠቃላይ ተውሂዱ ካልተስተካከለ የሰራውን ቢሰራ ተቀባይነት የለውም ማለት ነው እና መሰረቱ መስተካከል አለበት ነው። መሰረቱ መስተካከል መቻል አለበት ነው። በተውሂድ ሩቡቢያ ወተውሂድ ኡሉሂያ አው በተውሂድ አስማኡ ሲፋት በእነዚህ አመነ ሊሆን ይገባል። በአጠቃላይ ኢማኑ የተስተካከለ መሆን አለበት። አላህ Subhanahu Wa Ta'ala አንድነት ያመነ መሆን አለበት። አላህን አንድ አድርጎ ማምለክ አለበት። ቃለ ተዓላ ላቀለው ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala እንዳለ دقيقة قرطبية. أيوة. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. إن الذين آمنوا النزا آمنوا هون السوج وعملوا الصالحات ملكا من سراه يسر هون السوج كانت لهم لنرسم مالك الله جنات الفردوس نزلا. ያቺው ውድ ሆነችው ጀነት الفردوس ለነሱ ማረፊያቸው ናት አለ አላህ Subhanahu Wa Ta'ala። እና ኢዘን ፍርደውስ አዕላ الجنة ነው። እንግዲህ የጀነት ዋነኛና የጀነት በላይ የሆነው ውድ ሆነ ቦታ ነው ማለት ነው። እነዛ በአላህ Subhanahu Wa Ta'ala በአንድነቱ ያመኑ በተውሂድ ሩቡቢያ በተውሂድ ኡሉሂያ በተውሂድ አስማኡ ሲፋት ያመኑ የሆኑት እርሱን አንድ አድርገው የሚያመልኩ የሆኑት ከዛ መልካም ስራ የሰሩ የሆኑት ሰዎች ለነሱም ጀነት الفردوس አለችላቸው አለ። ማረፊያቸው ጀነት الفردوس ነው አለ ሱረቱል ካህፍ ላይ ማለት ነው። وقال صلى الله عليه وسلم ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እንደሃሉ قل آمنت بالله ثم استقم رواه مسلم። قل ብለህ በል آمنت بالله በአላህ አምኛለሁ ብለህ በል ثم استقم ከዛም ቀጥ በል ያሉት ሙስሊም የዘገቡት ሐዲስ ነው። ያኒ አላህ Subhanahu Wa Ta'ala ባዘዘብህ ቀጥ በል ከለከለህን ተከልከል ነው። طيب ሁለተኛው ስራችን አላህ Subhanahu Wa Ta'ala ዘንዳ ተቀባይነት ሊያገኝ ዘንዳ ኢኽላስ ነው። አልኢኽላሱ አላህን ጥርት አድርጎ ይወልኝ ስሙ ላይ ሳይገባበት ማምለክ መቻል አለበት ማለት ነው። وهو العمل إخلاص بلو مالت السم مسراتنا لله إلى الله سبحانه وتعالى من غير رياء ولا سمعة. يولي سايد دبلك بس يسمو لنا يولي سايد دبلك بس ترد تدرقو الله سبحانه وتعالى ما ملك على بسن. قال تعالى لك لقيت الله سبحانه وتعالى عندها فاعبد الله مخلصا له الدين. الله سبحانه وتعالى أملك ለእርሱ ሃይማኖትን ጥርት አድርገህ ሙኽሊሳን ጥርት አድርገህ ለሁ ዲን ሃይማኖትን ለእርሱ ሱረቱ ዙመር ላይ ያለ ነው።
ሶስተኛው الموافقة لما جاء به النبي صلى الله عليه وسلم نبي يمطبتن يገጠመ መሆን አለበት قال الله تعالى لا قالوا ጌታ الله سبحانه وتعالى እንዳለ وما أتاكم الرسول فخذوه መልእክተኛ ያመጣላችሁን ያዙ وما نهاكم عنه فانتهوا እርሱ የከለከላችሁን ተከልከሉ አለ ለምን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም من أطاعني فقد أطاع الله ومن عصاني فقد عصى الله ስላሉ ማለት ነው እኔን ይታዘዘ አላህን እንድታዘዘ ነው እኔን ያመፀ ደግሞ አላህን እንዳመፀ ነው ብሎ طيب وقال صلى الله عليه وسلم نبي عليه الصلاة والسلام من دهلو من عمل عملا ليس عليه أمرنا فهو رد عندن سرا يسرى سو من عمل يسرى سو عملا سران ليس عليه برسول يللبت يهون أمرنا ينيا تزاز يهون فهو رد أي المردود إليه ودرسو تملاش نو تقباينت يلوم الله سبحانه وتعالى زندا مالتنا أي المردود إليه ودرسو تملاش نو رواه مسلم يزقبت حديثنا طيب الشرك الأكبر والشرك الأصغر تلقوا شركنا تنشوا شرك تلقوا شرك የሚባለው ከእስልምና የሚያወጣው ነው አንድን ሰው ከእስልምና አስል الإيمان ነፊ የሚያደርግ ነው ትልቁ ሽርክ ብዙ እንትኖችን ያከናውናል ትልቅ ሽርክ አንድ ሰው ታጋራ ትልቅ ሽርክ ካለበት አንደኛ ከእስልምና ይወጣል ሁለተኛ ስራው ሁሉም ይበላሻል ሶስተኛ በጀሃነም ይዘወተራል አራተኛ ደሙም ገንዘቡም ሐላል ይሆናል ማለት ነው ما هو أعظم الذنوب ታላቁ ወንጀል ما هو أعظم الذنوب عند الله الله سبحانه وتعالى ዘንዳ ታላቁ ወንጀል ማነው ነው ታላቁ ወንጀል الله سبحانه وتعالى ዘንዳ ማን ምንድነው الله سبحانه وتعالى ዘንዳ ትልቅ ወንጀል የሚባል أعظم الذنوب ትልቁ ወንጀል الشرك بالله والله سبحانه وتعالى ላይ ማጋራት ነው والدليل قوله تعالى لا قالوا ጌታ الله سبحانه وتعالى ያለው ነው ማስረጃው يا بني لا تشرك بالله إن الشرك لا ظلم عظيم لقمان عليه السلام من على لما وعظ ابنه لجن مقصد بسات يا بني أنت لجهوي لا تشرك بالله بالله لا يتقرى إن الشرك شرك لا ظلم عظيم كباد هنا بدل نوال سورة اللقمان لا يمالنا طيب ولما سئل رسول الله صلى الله عليه وسلم رسول عليه الصلاة والسلام بتتأيقوا جزي أي الذنب أعظم ما ننيا وانجلنا تلقوا بتبالو جزي قال بلوال أن تجعل لله لا الله سبحانه وتعالى لتدركنه ندن بالانتان وهو خلقك السو فاطره قال لا الله سبحانه وتعالى بالانتا شريكا لتدركنه متفق عليه خارنا مسلمين زقبوت حادثنا الند الشريك ند بلو مالت الشريك بلو مالتنا طيب ما هو الشرك الأكبر تلقوا شرك بلو مالت من مالتنا والشرك الأكبر تلقوا شرك بلو مالت هو الصرف للعبادة لغير الله أملكوة كالله سبحانه وتعالى وجل لا أكل مستثنى هو أرسو الصرف مستثنى العبادة عبادان أملكوة لغير الله كالله سبحانه وتعالى وجل لا أكل كالدعاء دعاء مثل غير الله كالله سبحانه وتعالى وجل لنا أكل متعارة ملهمن مثل والاستغاثة أردوي مالتني مثل بلا أموات متانا أو الأحياء ويندموا بهوت يالون الغائبين أروك هون قال تعالى لا قالوا قلت الله سبحانه وتعالى عندها واعبدوا الله ولا تشركوا به شيئا واعبدوا الله الله نملكه لو تشنينت ولا تشركوا به بس من المنقرات تقروا شيئا من المنقر ولا تشركوا به بس تقروا شيئا من المنقر سورة النساء لا يلان قصنا
وقال صلى الله عليه وسلم نبي عليه الصلاة والسلام اندهال من أكبر الكبائر الشرك بالله كتللك وانجلوش تلقوا الله سبحانه وتعالى ما قاراتنا من أكبر الكبائر كتللك وانجلوش تلقوا الشرك بالله بالله سبحانه وتعالى ما قاراتنا. رواه البخاري يزقوت حديثنا. هل الشرك موجود في هذه الأمة بزش أمة؟ هل الشرك موجود في هذه الأمة بزش أمة شرك جنينون؟ ملسم نعم جنين موجود جنينو. والدليل قوله تعالى ما سرجم لك قالوا قلت الله سبحانه وتعالى يرون وما يؤمن أكثرهم بالله إلا هم مشركون. أبزهن يتشوى يامنون وما يؤمن أكثرهم أبزهن يتشوى يامنون بمن بالله بالله سبحانه وتعالى إلا وهم مشركون. الناس يقاروا بهون الناس لذا أبزهن يوسو بالله لا أقارينو مالتنا يقارها مالتنا. قوله صلى الله عليه وسلم نبي عليه الصلاة والسلام اندهاله لا تقوم الساعة حتى تلحق قبائل من أمتي يعني بالمشركين. لا تقوم الساعة كم كان أيقوم حتى تلحق قبائل نقدوش اسكا متقود درس قبائل مالت قبيلة جمع قبائل የሆኑ ቀቢላዎች ማለት ነው። ቀቢላ አማርኛ ምንድነው? ቀቢላ ማለት ጎሳዎች ማለት ነው። የሆኑ ጎሳዎች ቀን አይቆምም። ጎሳዎች እስከሚጠጉ ድረስ ምን ኡመቲ ከኔ ኡማ بالمشركين بمشركوች وحتى تعبد الأوثان ጣዖታትን እስከሚያመልኩ ድረስ ጣዖታትን እስከሚያመልኩ ድረስ ዘመነ ጀህልያ ተመልሶ ጣዖታትን ወደ ማምለክ እስከሚሄዱ ድረስ በሙሽሪኮች ከለላን ወደ እነርሱ እስከሚጠጉ ድረስ ቂያም ቀን አይቆምም አሉ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ያው አሁን ወደ አውሮፓ ወደ አሜሪካ የሚሯሯጠው ሰው ማለት ነው። صحيح رواه الترمذي صحيح ነው ብለውታል። ما حكم دعاء الأموات ሙታንን መጣራት ፍርዱ ምንድነው ነው? አው الغائبين ወይም ሩቅ ያሉ دعاء الأموات ሙታንን መጣራት ለይሰጡኝ ብሎ ሊሆን ይችላል፣ ዝናብ ስጡኝ ብሎ ሊሆን ይችላል፣ ለአኺር ሀብት ስጡኝ ብሎ ሊሆን ይችላል። ሙታንን መጣራት እነርሱ መለመን አው الغائبين ወይም ሩቅ ያሉን ምን ሽርክ الأكبر ከትልቁ ሽርክ ነው፣ ከእስልምና የሚያወጣው ማለት ነው። قال تعالى لك قالوا الله سبحانه وتعالى عندها ولا تدعو من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك إذا من الظالمين. ولا تدعو من دون الله الله سبحانه وتعالى وج أتتطار تملك على ما لا ينفعك ما يتقمن بتتو يعني مطاراتون ملمنون مغزاتون بتتو ما يتقمن هنا كالله سبحانه وتعالى وج الله كل مال ولا يضرك ما يغداه هنا አንተ ብትጠራው የማይጠቅምህ ይሆን ብትተው የማይጎዳህ ይሆን አታምልክ አትጣራ አላችሁ። ወላ تدعو من دون الله كالله سبحانه وتعالى ውጭ አትጣራ አታምልክ ما لا ينفعك ما يጠቅምህን ولا يضرك ما يጎዳህን فإن فعلت بتسرى فإنك أنت إذا من الظالمين የዚህን ሰዓት ራሳቸውን ከበደሉት ሰዎች ጋር ነህ አላችሁ። አይል ሙሽሪኪን ከሙሽሪኮች ጋር ነህ ማለት ነው። እና ኺጣቡ ነብዩ ነው። ግን ነብዩ እንደዚህ የተባሉ እኛስ የሚለው ለሁሉም ነው ማለት ነው። وقال صلى الله عليه وسلم نبي عليه الصلاة والسلام اندهالو من مات وهو يدعو من دون الله ندا دخل النار. من مات يموتسو وهو ارسو يدعو يتطر من دون الله كالله سبحانه وتعالى وج ነብይ ሊሆን ይችላል፣ መላእክት ሊሆን ይችላል፣ የሚጠራው ኢላ አኺሪ ማለት ነው። እርሱ እየተጣራ ኒደን ባላንጣ አድርጎ دخل الجنة استغفر الله العظيم استغفر الله دخل النار ነው እንጂ እሳት ገባሉ። ከአላህ ስብሐነ ወተዓላ ውጭ እየተጣራ የሞተ ሰው እሳት ገባ ነው።
ባገልባጩ እንግዲህ አሁን ከዚህ ስንረዳ ምንድነው አላህን አንድ አድርጎ እያመለከ የሞተ ሰው ጀነት ገባ ነው። ሩዋህ ቡኻሪ ዘገበው። ቡኻሪ የዘገበው ሐዲስ ነው ሐዲሱ። እና ስለዚህ አንድ ሰው ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ ያለን አካል እየተጣራ ሩሁ የወጣ የሆነ ሰው በእርግጥ እሳት ገባ ነው፣ እሳት ገብቷል ነው። طيب هل الدعاء عبادة؟ دعاء عبادة نون؟ نعم ملسم آون الدعاء عبادة، دعاء عبادة نون. قال تعالى لك قالوا قيت الله سبحانه وتعالى عندها لا وقال ربكم ادعوني استجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. الله سبحانه وتعالى من على وقال ربكم قيتاتشو هذا ادعوني لمنني استجب لكم لأن أنت مرحبا ألاتشو هالهن إن الذين يستكبرون النزام يكررون السوتش عن عبادتي كما ملك سيدخلون جهنم داخرين. جهنم بافتن براتشو تايقوا يكرم على الله سبحانه وتعالى. أي ذالدين يتوارد هنا بافتن براتشو جهنم تايقوا يكرم على الله سبحانه وتعالى. عبر هنا الدعاء بالعبادة، عبادة بالوتر دعاء معناته كما قال النبي صلى الله عليه وسلم الدعاء هو العبادة بالوندالت. وقال صلى الله عليه وسلم الدعاء هو العبادة، دعاء عبادانو. الدعاء دعاء هو ارسم العبادة عبادانو. راه أحمد. وقال الترمذي حسن صحيح، ترمذي حسن صحيح نوبلا الحديث. أحمد دستر لفوت معناتنا أحمد ما استر الفوتا، ترمذي صحيح حسن صحيح نوبلا. طيب هل يسمع الأموات الدعاء؟ طرين متانوش يسمعون؟ الجواب مرسوم لا يسمعون يسمعون. قال الله تعالى لك قالوا كتاب الله إنك لا تسمع الموت، أنت متاننا تسمع بالوجوال وما أنت بمسمع من في القبور. بك أبرست يالن أنت متسمع يدلهم بالوجوال. هي سورة النحل لنا سورة الفاطر يتزكبه أنه مالتنا عند يتقل حساب. طيب نبي عليه الصلاة والسلام أنتم بلو إلا من دي يعني يا جماعة سويو قبر قهدو والسلام عليكم بلون تنسيرو الله روحني ملس اللتنا مرسي ستال بلو إلا من دي تبلو بيبان إيه خاصنا يعني مخصص بالدليل ነው። ነገር ግን عموما ሙታኖች ቢጠሯቸው ምን ቢሏቸው አይሰሙም ነው፣ አይሰሙም። የሰው ልጆች እዚህ ምድር ላይ የሚሰሩትን ስራ ያሽዑሩን ምንም የሚያውቁት ነገር የለም ማለት ነው። ከذلك እዚህ ሆኖ አብዱ ይድረሱልኝ እንትን ድረሱልኝ እያለ ቢጣራ እነርሱ አይሰሙም ነው፣ አይሰሙም ነው። هذا والله أعلى وأعلم. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله.